شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. رمضان، رمضان يا حبيب، رمضان، رمضان، ليتك دوما. جامائەت، زېمىننىڭكى ئەڭ ياخشىلىرى مەسچىت. بولۇپمۇ بىزدەك مۇشۇنداق مۇساپىر، غېرىب، بىچارە ئادەملەرنىڭ بىر يەرگە يىغىلىپ، مۇشۇ تاراۋىھ نامازلاردا ھۇزۇرى قەلب بىلەن مۇشۇ ئولتۇرغانلىقىمىز، ئۇ تېخىمۇ بىر پەزىلەت. دۇنيادا نۇرغۇنلىغان ئورۇنلاردا نۇرغۇنلىغان مۇسۇلمانلار تاراۋىھ نامىزى ئوقۇيدۇ، خەتمە بىلەن قۇرئان كەرىمنى تامام قىلىدۇ. ئەمما كۆپىنچىسىنىڭ قەلبى بىزنىڭ بۇ مەسچىتتە ئولتۇرغان جامائەتلىرىمىزدەك ئاللاھقا باغلانغان جامائەتلەر بولماسلىقى مۇمكىن. چۈنكى دەرد، ئەلەم ئىنساننى ئاللاھقا يېقىنلاشتۇرىدۇ. ھەزرىتى يۈسۈپ ئەلەيھىسسالام نۇرغۇنلىغان جاپا-مۇشەققەتلەردىن كېيىن مىسىر دۆلىتىنى ئىسلاھ قىلغانغا ئوخشاش، مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئانىسىدىن، دادىسىدىن كىچىك قېلىپ، نۇرغۇنلىغان كۈنلەر كۆرگەندىن كېيىن، بىزنىڭ دەۋرىمىزگىچە، تاكى قىيامەتكىچە ئىنسانىيەتكە ھىدايەتنى بايان قىلىپ بەرگەنگە ئوخشاش، مۇشۇنداق جاپا بىلەن، جىق دەرد-ئەلەم بىلەن پىشقان مۇسۇلمانلار ئاللاھقا يېقىن بەندىلەر بولىدۇ. ئىنشائاللا، بۇ بەندىلەرنىڭ قولىدىن كەلگۈسىدە چوڭ ئىشلار كېلىدۇ. مۇشۇ ئولتۇرغان ھەر بىرىمىزنىڭكى قولىمىزدىن چوڭ ئىشلارنىڭ كېلىشىنى رەببىمىز نېسىپ قىلغاي. چوڭ ئىش دېگىنىمىز، ۋەتىنىمىزدىكى ئۇرۇق-تۇغقان، قەۋم-قېرىنداش، ئەۋلادلىرىمىز، ئەجدادلىرىمىزنىڭكى زۇلمىتىدىن بىر كۈنمۇ بولسا بالدۇر قۇتۇلۇشىغا مۇشۇ مەسچىتتە ئولتۇرغان مۇشۇ جامائەتلەرنىڭ ۋە بىزلەرنىڭ بىرلىكتە سەۋەب بولۇپ قېلىشىمىز. بىر نەچچە كۈن بولدى، بىر خەۋەر ئاڭلىدۇق. ئىنشائاللا، بۇ خەۋەرنىڭكى قانداق بولماسلىقىنى، يالغان بولۇشىنى ئۈمىد قىلىمىز. مەلۇم بىر كىشى ئايالى، بالا-چاقىلىرى ئىستانبۇلدا بولغانلىقى ئۈچۈن، ئۆزى ۋەتەندە قېلىپ قالغان كىشى پاسپورت ئېلىش ئۈچۈن، «مەن مۇسۇلمان ئەمەس، مەن ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمايمەن» دەيدىغان بىر خەتنى 150 مىڭ يۈەن خىتاي پۇلىغا سېتىۋېلىپ، شۇ كىنىشكىنى ئالغاندىن كېيىن، ئاندىن پاسپورت ئېلىپ، بۇ يەرگە كېلىپ، بالا-چاقىلىرىنى يوقلىغانلىقى توغرىسىدا بىر خەۋەر بار. جامائەت، بۇ ناھايىتى ئېغىر مەسىلە. 4 يېشىدىن باشلاپ پەرزەنتلىرىمىزنى ئېلىپ، ئۇلارنى ئىسلامنى، مۇسۇلمانلىقنى، ئاللاھنى ئىنكار قىلىشقا ئۆگىتىۋاتقان ھالەتلەردە، چوڭلارنى داۋاملىق دىندىن ئۇزاقلاشتۇرىدىغان كېچىمۇ-كۈندۈز تەشۋىقاتلار ئۇلارنىڭ بېشىنى قايمۇقتۇرۇپ تۇرماقتا. بىر-بىرىنى چېقىپ قويۇشقا، بىر-بىرىگە جاسۇسلۇق قىلىشقا ئۈندەلمەكتە. مانا مۇشۇ كىشىلەر، مۇشۇ ۋەتەن، ئاشۇ بىزنىڭ ۋەتىنىمىز ئەمەس. رەببىمىز قۇرئانى كەرىمدە دەيدۇ، أستعيذ بالله، يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. ئەي مۆمىنلەر، سىلەر ئۆزەڭلارنى ۋە ئەھلى تاۋابىئاتلىرىڭلارنى جەھەننەمدىن ساقلاڭلار، ئۇلارنى قورۇڭلار. ئەمدى ئاشۇ مۇسۇلمانلارنى ئەسلىدە قورۇش، ئۇلارنى شۇ خاتا ھالەتتە ياشاپ قېلىشتىن، يەنى دۇنيادىن بەختسىز ھالەتتە، ئىمانسىز ھالەتتە ئاللاھنىڭ ھۇزۇرىغا كېتىپ قېلىشتىن قۇتقۇزۇش ئەسلىدە بىزنىڭ مەسئۇلىيىتىمىز ئىدى. ئەپسۇسكى، قولىمىزدىن ھازىرچە كەلمەيۋاتىدۇ. شۇنىڭغا بۈگۈنكى توختىلىدىغان تېمىمىز، مۇسۇلمانلار قانداق قىلغاندا ئاللاھنىڭ رەھمىتىگە نائىل بولالايدۇ؟ يەنى بىز بۈگۈنكى كۈندە قانداق قىلساق ئاللاھنىڭ رەھمىتىگە نائىل بولالايمىز، ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشەلەيمىز؟ مۇشۇ توغرىسىدا قىسقىچە بىر ھەر بىرلىرى بىلەن بىر پىكىرنى ئورتاقلىشىپ ئۆتىمىز. مۇھتەرەم جامائەتلەر، ئىنسان بولۇش ۋە مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ھەر ۋاقىت ئاللاھنىڭ رەھمىتىگە، نۇسرىتىگە بولغان ئېھتىياجىمىز بار. ئەمما ھازىرقى ما ۋاقىتتا ئاللاھنىڭ نۇسرىتىگە بولغان ئېھتىياجىمىز ھەددىدىن تاشقىرى ئېشىپ كەتتى. باشقا ۋاقىتتىن بەك ئېشىپ كەتتى. چۈنكى بىر ئىنساننىڭ كەمبەغەل بولۇپ قېلىشى، ئاغرىپ بولاپ قېلىشى ياكى بولمىسا تۈرلۈك مۇسىبەتلەردە قېلىپ قېلىشى، ئۇمۇ بىر مۇسىبەت ئىدى، ئەلەم ئىدى. ئەمما ما ئەلەم، بۇ بىر ئىنسانىيەتنىڭ دۇنيالىقىنىمۇ بەختسىز قىلىدىغان، ئاخىرىتىنىمۇ بەختسىز قىلىدىغان مۇشۇنداق بىر دەرد ئەلەمنىڭ ئىچىدە تۇرۇۋاتىمىز. بۇنداق ئەلەمدىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ئى ئاللاھ، بىزگە مۇسىبەت بەرمەكچى بولساڭ، دىندا مۇسىبەت بەرمە. بىزنىڭ ئىمان ئېتىقادىمىزدىكى مۇسىبەتنىڭ ئىمتىھانىدىن بىزنى ساقلا» دېگەن ھەقتە بىزگە شۇ مەزمۇنلاردا تەلىمات بەردى، دۇئا قىلىشنى ئۆگەتتى. بۇ ناھايىتى ئېغىر بىر مۇسىبەت بولاۋاتىدۇ. شۇنىڭغا بۈگۈنكى كۈندە ئاللاھنىڭ نۇسرىتىگە بولغان ئېھتىياجىمىز ھەددىدىن تاشقىرى ئارتۇق. ئەمدى ئانداق بولغاندا ئاللاھنىڭ نۇسرىتىنى ئاللاھ كىمگە بېرىدۇ، كىمگە بەردى، قاچان بېرىدۇ دېگەن مەزمۇندا قىسقىغىنا توختىلىپ ئۆتىمىز. رەببىمىز دەيدۇ، أستعيذ بالله، إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد. بىز ئەۋەتكەن ئەلچىمىزگە ۋە مۇئمىنلەرگە ياردەم بېرىمىز. بۇ ئاللاھنىڭكى بىر ۋەدىسى. ۋە شۇنداقلا قىيامەت كۈنىدىمۇ بۇلارغا ياردەم بېرىمىز. مۇشۇ دۇنيادىمۇ ياردەم بېرىمىز، قىيامەت كۈنىدىمۇ ياردەم بېرىمىز. ئاللاھ ياردەم بېرىدىغانلىقىنى بىزگە بۇ شەكىلدە ئۇقتۇردى. وكان حقا علينا نصر المؤمنين. مۇئمىنلەرگە ياردەم بېرىش بىزنىڭ ئۈستىمىزدىكى بىر مەسئۇلىيەت. رەببىمىز بۇ شەكىلدە بىزگە بۇنى چۈشەندۈردى. شۇنىڭغا ئوخشىغان قۇرئانى كەرىمدە ئاللاھنىڭ چوقۇم ياردەم بېرىدىغانلىقى، ياخشى بەندىلەرنى بۇنداق زايە قىلىۋەتمەيدىغانلىقى توغرىسىدا نۇرغۇنلىغان ئايەتلەردە بۇ مەزمۇن تۈرلۈك شەكىلدە ئىپادىلىنىدۇ. پەيغەمبەرلەرگە رەببىمىز جەللە ۋەئەلا ياردەم بەردى، تارىختىن بۇيان. مۇئمىنلەرگە، مۇسۇلمانلارغا ياردەم بەردى. گەرچە يەھيا ئەلەيھىسسالامغا ئوخشاش، زەكەرىيا ئەلەيھىسسالامغا ئوخشاش بەزى پەيغەمبەرلەر ئۆزىنىڭ دەۋرىدىكى بەتبەخت، شەقىي ئىنسانلار تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن بولسىمۇ، ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئىنتىقامىنى رەببىمىز جەللە ۋەئەلا مىسلى بىلەن ئەپ بەردى. ۋە شۇ دەۋردە بوزەك قىلىنغان مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىنتىقامىنى رەببىمىز جەللە ۋەئەلا ئەپ بەردى. ئىسا ئەلەيھىسسالامنى يەھۇدىيلار شۇ دەۋردە ئۆلتۈرىمىز دەپ قوغلاپ يۈرۈپ، ئاشۇ ئەڭ ئاخىرقى ھالەتكە كەلگەن ۋاقتىدا رەببىمىز جەللە ۋەئەلا ئاسمانغا كۆتۈرۈپ ئەچىقىپ كەتتى. ئەمما يەھۇدىيلاردىن شۇ ۋاقتىدا مۇشۇ ياشاۋاتقان رىم ئىمپېرىيىسى دەيدىغان شۇ ۋاقتىدىكى كۈچلۈك بىر ھاكىمىيەتنى ئۇلارغا، ئۇلارنىڭ بېشىغا بالا قىلىپ، ئۇلارنى شۇ دەرىجىدە خانىۋەيران قىلدىكى، تارىخىدا كۆرۈپ باقمىغان خارلىق، تارىخىدا كۆرۈپ باقمىغان ئازاب-ئوقۇبەتلەر بىلەن ئاللا ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ۋە ئىسا ئەلەيھىسسالام بىلەن بىرلىكتە ئازاب چىقارغان، قىينالغان مۇئمىنلەرنىڭ ئىنتىقامىنى ئەپ بەردى. پىرئەۋننىڭ ۋەقەلىكىنى ئىمام بولغان قارىي قېرىنداشلىرىمىز ئوقۇپ ئۆتتى ئايەت كەرىمىدە. پىرئەۋن، بەنى ئىسرائىل ۋەقەلىكلىرىدىمۇ رەببىمىز جەللە ۋەئەلا پىرئەۋندىن ئىنتىقامنى ئەپ بەردى. پىرئەۋننىڭ ئەسكەرلىرىنى، پىرئەۋننى ھالاك قىلدى، مۇئمىنلەرنى ئەزىز قىلدى. تارىخلاردا مانا مۇشۇنىڭغا ئوخشىغان ۋەقەلىك جەريانلار قۇرئانى كەرىمدە سۆزلىنىدۇ. بىز ئەمدى قۇرئانى كەرىمگە ئىمان ئېيتقاندىكىن، قۇرئانى كەرىمدىكى شۇ مەزمۇنلارغا ئاساسەن بىز دەيمىزكى، بىزنىمۇ ئاللا ھامان بىر كۈن بىزنىڭ ئىنتىقامىمىزنى ئەپ بېرىدۇ. بىزنى ئەزىز قىلىدۇ. ئەمما بۇ يەردە مۇھىم بولغان بىر نەرسە، قاچان ئاللا بىزگە شۇ نۇسرەتنى بېرىدۇ، ئىنتىقامىمىزنى قاچان ئەپ بېرىدۇ دېسە، رەببىمىز دەيدۇ، أستعيذ بالله، إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. ئەي مۇئمىنلەر، ئەگەر سىلەر ئاللاھنىڭ دىنىغا ياردەم بەرسەڭلار، ئاللاھنىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن ھەرىكەت قىلساڭلار، ئاللاھ سىلەرگە ياردەم بېرىدۇ ۋە قەدىمىڭلارنى سابىت قىلىدۇ، مۇستەھكەم قىلىدۇ. مۇھتەرەم جامائەت، بۇ ئايەت كەرىمىدە ئاللاھنىڭ دىنىغا ياردەم بەرسەڭلار دېگەن بۇ مەزمۇن نورمال بەش ۋاق ناماز ئوقۇپ ئۆتەپ كەتسەڭلار دېگەن گەپ ئەمەس. بەش ۋاق ناماز ئوقۇيمىز، ئەلۋەتتە. بەش ۋاق ناماز ئوقۇمىغان ئادەم ئىسلام دىنىنىڭكى تازا ئوبدان، ساغلام ئەزاسى، ئىسلام دىنىنىڭ تەۋەلىكىدە دېگىلىمۇ بولمايدۇ. بەش ۋاق ناماز ئەلۋەتتە ئوقۇيمىز. بەش ۋاق ناماز ئوقۇشتىن سىرت ۋە قىلىۋاتقان ھازىرقى مۇشۇ ئىشلىرىمىزدىن سىرت، ئاللاھنىڭ دىنىغا ياردەم بېرىش دەيدىغان بىر ئاتالغۇ بىزنىڭ ھاياتىمىزدا بولۇشى كېرەك. ئاللاھنىڭ دىنىغا قانداق ياردەم بەردۇق؟ ۋە بۇنىڭدىكى پىلانىمىز نېمە؟ ئاللاھنىڭ دىنىغا قانداق ياردەم بەرمەكچى؟ بىر ئىش قىلدۇقمۇ؟ بىر پىلان بارمۇ بىزدە؟ نېمە ئىش قىلىمىز؟ بۇ توغرىسىدا ھەر بىر مۇسۇلمان بۇنىڭدا بىر ئويلىنىپ كېتىشى كېرەك. ئاللاھنىڭ دىنىغا ياردەم بېرىش دېگەن ئەڭ ھازىرقى مۇشۇ كۆزىمىز بىلەن كۆرۈۋاتقان مۇشۇ پەرزەنتلىرىنى ئوقۇتقان، ئاللاھنىڭ كالامىنى ياد ئالدۇرغان، ياد ئالغان ئۇستاز، ئاتا-ئانىلار ۋە مۇشۇنىڭغا كۆڭۈل بۆلۈۋاتقانلار ۋە شۇنىڭغا ئوخشىغان، شۇنىڭغا دەسمى سېلىۋاتقانلار ۋە بۇنىڭدىن باشقا مۇشۇ ئىنسانىيەتنى ۋە ئاللاھنىڭ دىنىنى ماڭسۇلىدى ماۋۇ ئادەم، ئادەم بولغاندىكىن بۇ. وقودها الناس والحجارة. ئۇنىڭ يېقىلغۇلىرى ئىنسان ۋە تاشتىن بولغان جەھەننەمگە چۈشۈپ كەتمىسە بولىدۇ دەپ، ئاشۇ ئىنسانىيەتنىڭ ئىچىنى ئاغرىتىپ، كۆيۈنۈپ، شۇ ئىنسانلارنى توغرا يولغا يېتەكلەشنى مەقسەت قىلغان ۋە شۇ يولدا پىداكارلىق قىلغانلار. ۋە ئۇنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەندەك ذروة سنامه بولغان، يەنى تۆگىگە نىسبەتەن تۆگىنىڭ ئەڭ ئېگىز يېرى، تۆگىنىڭ لوكىسىنىڭ ئۇچى دېگەندەك، بۇنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى جىھاد. مانا مۇشۇ ئارىلىقتىكى ۋە شۇ ھەرىكەتلەرنىڭكى ھەممىسى ئاللاھنىڭ دىنىغا ياردەم بەرگەنلىك بولۇپ ھېسابلىنىدۇ. بىز نېمە ئىش قىلدۇق ئەمدى؟ بۇ سوئالنى مەن ئۆزۈمگىمۇ قويىمەن، ھەر بىرىمىز ئۆزىمىزگە، مەن نېمە ئىش قىلدىم؟ بىر مۇسۇلمان بولۇپ ئۆتۈشكە بولىدۇ. ئوبدان سالام قىلىپ، چىرايلىق كۆرۈشۈپ بىر-بىرىمىز بىلەن، دوست-تۇغقانلار بىللە ئولتۇرۇشۇپ، ئەمما بىزنىڭ ئىدىيەمىزدە، بىزنىڭ پىكرىمىزدە، بىزنىڭ نىيىتىمىزدە ئاللاھنىڭ دىنىغا بىر تۆھپە قوشتۇقمۇ يا بۇنىڭدىن كېيىن قوشماقچىمۇ؟ قوشساق قايسى يول بىلەن قوشىمىز، قانداق قوشىمىز؟ يېشىمىز 40-50گە كىرىپ قالدى، تېخى ھېچ ئىش قىلمىغان بولساق، بۇ توغرىسىدا بىر ئالدىراش كېرەك. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىدا، ينصركم، ئاللاھ سىلەرگە ياردەم بېرىدۇ. ئاللاھ ياردەم بەرسە، ئاللاھنىڭ قارشىسىدا تۇرالايدىغان بىر كۈچ يوق. ئاللاھۇ ئەكبەر. ئاللاھ ھەممىدىن چوڭ. ئاللاھ ياردەم بەرسە، ئاللاھنىڭ ياردىمى بۇ ۋاقتىدا بىزنىڭ ئىشلىرىمىزنى ئەپلەشتۈرۈپ بېرىدۇ. قەدەملىرىمىزنى ئاللاھ مۇستەھكەم قىلسا، تېيىلىپ كەتمەيدىغان ھالەتلەردە بىزگە ساغلاملىق ئاتا قىلسا، ئېتىقادىمىز، ئىمانىمىز، ئەقىدىمىز، تەۋھىدىمىز ساغلام بولسا، بۇ دۇنيانىڭ زىبۇ-زىننەتلىرىگە، دۇنيادىكى باكار ئىشلارغا ئالدانمايمىز، جامائەت. بۇ دۇنيا بازارىغا قارايدىغان بولساق، مىڭ ئادەم مىڭ خىل گەپ قىلىدۇ. بۇ ئادەملەرنىڭ بەزىلىرى پاسىق، بەزىلىرى كاپىر، بەزىلىرى مۇناپىق. بۇنداق گەپلەرگە ئالدانمايمىز. مۇئمىن دېگەن بۇنداق قۇرۇق گەپلەرگە ئالدانمايدۇ. ئۇ ئۆزىنىڭ گېپىنى دەۋېرىدۇ. ئۇيغۇر تىلىدا ئىت قاۋاۋېرىدۇ، كارۋان يولىغا ماڭىۋېرىدۇ دەيدۇ. بۇ ئىتلا داۋاملىق قاۋاپ تۇرىدۇ. مۇئمىن بولغان ئادەم ئۆزىنىڭ بىر نىشانى بولىدۇ. ئۆزىنىڭ ھاياتىغا قويغان بىر بەلگىلىمە بولىدۇ. ئەڭ ئاز بولسىمۇ، ئەڭ كىچىك بولسىمۇ، ئاللاھنىڭ ھۇزۇرىغا بارغان ۋاقتىدىمۇ دېيەلەيدىغان مۇشۇ ھازىر ھاياتتىمۇ مانا مۇشۇنچىلىك بىر ئىشنى بولسىمۇ قىلدىم، يا ئاللاھ قوبۇل قىلغاي دەپ ئۆزىگە ئۆزى كېلەلەيدىغان ئاللاھنىڭ دىنىغا ياردەم سۈپىتىدە بىر نەرسە بولۇشى كېرەك. ئەمدى مۇئمىنلەر، قۇرئانى كەرىمدە ناھايىتى مۇھىم بىر مەزمۇننى رەببىمىز جەللە ۋە ئەلا بىزگە چۈشەندۈرىدۇ. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. بۇ ئايەت كەرىمىنى ئاشۇ بىز كىچىك ۋاقتىمىزدا ئۇستازلار ئوقۇپ، مۇشۇ مىللەت سۈپىتىمىز بىلەن ئۆزىمىزنى ئىسلاھ قىلمىساق، تۈزەتمىسەك، ئوبدان بولمىساق، ئاللاھ بىزنى ئىسلاھ قىلىپ قويمايدۇ دەپ شۇ شەكىلدە بىزگە چۈشەندۈرۈپتۇ. ھازىرمۇ يەنە شۇ ئايەت كەرىمىگە داۋاملىق ئېھتىياجىمىز بار. ئاللاھ دەيدۇكى، ئاللاھ بىر مىللەتنى ئۆزگەرتىۋەتمەيدۇ. تەپسىر قۇرتۇبى دېگەن تەپسىردە، تەپسىرنىڭ لەپزىدە شۇنداق تەپسىر قىلىدۇ. إن الله لا يغير ما بقوم من عافية ونعمة فيزيل ذلك عنهم ويهلكهم دېگەن شەكىلدە تەپسىر قىپتۇ. ئاللاھ بىر مىللەتكە بەرگەن سالامەتلىك، خاتىرجەملىك، تىنچ-ئامانلىق ۋە تۈرلۈك نېمەتلەرنى ئۇلاردىن تارتىۋەتمەيدۇ، ئېلىۋەتمەيدۇ. ئۇ مىللەتنى ۋەيران قىلمايدۇ، خار قىلمايدۇ. قاچانكى ئۇ مىللەت ئۆزى توغرا يولدىن ئېزىپ كەتمىگۈچە، ئېزىپ كەتمىگۈچە. قاچانكى شۇ مىللەت ئۆزى ئېزىپ كەتسە، ئۆزى ئاللا بەرگەن نېمەتنىڭ قەدرىگە يەتمىسە، ئاللاغا گەدەنكەشلىك قىلسا، فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى. بويامتاللىق قىلسا، دۇنياغا بېرىلىپ كەتسە، ئولتۇرسىمۇ دۇنيا، قوپسىمۇ دۇنيا، شۇنىڭدىن باشقا پىكىر، زىكىر يوق ئۇنىڭدا. داۋاملىق شۇ گەپنى قىلسا، ئۇنىڭ جايى جەھەننەم بولىدۇ. ئاخىرەتتىكى ئورنى بۇ. دۇنيادىمۇ مۇشۇنداق ۋەيرانچىلىق بىلەن ياشايدۇ. إن الله لا يغير ما بقوم. شۇ قەۋمدىكى نېمەتنى ئۆزگەرتىۋەتمەيدۇ. بىزگە رەببىمىز جەللە ۋە ئەلا ھازىر مۇشۇ نېمەت، بۇ بەك چوڭ نېمەت، جامائەت. ھازىر مۇشۇ مەسچىتتە بۇنداق چىرايلىق يۈگۈرۈپ ئولتۇرۇپ، مانا بار پەرزەنتىمىزنى 8 ياشقا كىردى دېدى. مۇرەتتەل قارىي ھاپىز بولاپتۇ. نامازنى ناھايىتى چىرايلىق ئوقۇپ بەردى. ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ناماز ئوقۇپ بەرگەن ئۇستازلىرىمىز ھەمدە بۇنداق قۇرئان ئوقۇپ بېرىدىغان قارىي قۇرئانلىرىنىڭ كەينىدە ناماز ئوقۇش ئۈچۈن تەبىر بېرىش كېرەك ئەمدى. شۇنداقمۇ، شۇنداق ئەمەس، جامائەت؟ تەسرەك تېپىلىدۇ. ما مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن بىر نېمەتنىڭ قەدرىنى بىلىش كېرەك. بۇ قارىي قۇرئاننىڭ ئۇستازىنىڭ گەرچە يۈزىگە بۇ گەپنى دېيىش مۇۋاپىق بولماسلىقى مۇمكىن، ئەمما مۇشۇنداق گۈزەل قۇرئانى كەرىمنى تەجۋىدلىرى بىلەن، مەخرەجلىرى بىلەن، قۇرئانى كەرىمنىڭ گۈزەللىكى بىلەن مۇشۇنداق بەرگەنلىكى، مۇشۇ جامائەتلەرنىڭ چىرايلىق مۇشۇ يەردە مۇشۇنداق بولىدىغانلىقى، مۇشۇنداق خاتىرجەمچىلىكنىڭ ئۆزى بۇمۇ بىر نېمەت. مۇشۇ تەبلىغ ئەھكامنى مۇشۇ يەردە بىر-بىرىمىزگە قارشى تۇرۇپ قىلىۋاتقانلىقىمىزنىڭ ئۆزى بۇمۇ كاتتا بىر نېمەت. مۇشۇ ۋە مۇشۇنىڭغا ئوخشىغان تارىختا بېشىمىزغا كەلگەن رەببىمىز بىزگە بەرگەن نۇرغۇنلىغان نېمەتلەر بار. مىليونلىغان مال-مۈلۈكنى بەردى رەببىمىز. شۇ بىزنىڭ ۋەتەندىن چىقتى بۇ بايلىق. نۇرغۇنلىغان پۇل-مالنى بەردى، نۇرغۇنلىغان ئۆي-ماكاننى بەردى. دۇنيادا پادىشاھنىڭ سارايلىرىدەك سارايلار سالدۇق، شۇنداق سارايلاردا ياشىدۇق. شۇنداق ئېسىل نازۇ-نېمەتلەرنى بەردى، ئەمما ئۇ نازۇ-نېمەتنىڭ بولدى كۆتۈرۈلۈپ كەتتى. دېمەككى، شۇ كۆتۈرۈلۈپ كېتىشىدە بىر ئەھۋال باركى، ئۆزىمىز شۇ نېمەتنىڭ قەدىر-قىممىتىگە يېتەلمەي قالدۇق. حتى يغيروا ما بأنفسهم. بىز ئەمدى بۇ نېمەتنى قايتىدىن بىزگە ئاتا قىلىنىشى ئۈچۈن، شۇ نېمەتكە ئېرىشىشىمىز ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ ئۆزىمىزنى قايتىدىن بىر ئادەم قىلىپ تەكشۈرۈپ چىقىشىمىز كېرەك. بۇ تەكشۈرۈپ چىقىش نەدىن باشلىنىدۇ؟ ئاللاھنىڭ دىنىغا بىز نۇسرەت بېرىش بىلەن باشلىنىدۇ. يەنى ئاللاھنىڭ دىنىغا ياردەم بېرىش بىلەن باشلىنىدۇ. ئاللاھنىڭ دىنىغا ياردەم بېرىشكە بىزنىڭ ئاللاھقا، ئاللاھنىڭ دىنىگە ياردەم بېرىشكە ئاللاھنىڭ ئېھتىياجى يوق، دىنىمىزنىڭ ئېھتىياجى يوق. ئەمما ياردەم بېرىش ئارقىلىق ئاللاھتىن ياردەم تەلەپ قىلىدىغانلىقىمىزغا، ئاللاھنىڭ بىزگە ياردەم بېرىدىغانلىقىغا بۇ قۇرئانى كەرىمنىڭ كۆرسەتمىسىگە ئاساسەن شۇنىڭغا ئېھتىياجىمىز بار. بىز كىچىك بولسىمۇ بىر نەرسىنى قىلىمىز. ئۇ ئاللا ئۆزى خالىسا، بىز قىلماقچى بولغان ئىشلارنىڭ ھەممىنى ئۆزى بىر شەكىلدە ئورۇندىشىمۇ مۇمكىن، ئەمما بىزمۇ قولىمىزدىن كېلىشىچە تۆھپە قوشىمىز، يەنى ئاللاھنىڭ دىنىغا، ئاللاھنىڭ كەلىمىسىنى ئالىي قىلىمىز. إعلاء كلمة الله دېگەن ئاشۇ شۇ ئەمدى ئاللاھنىڭ كەلىمىسىنى ئالىي قىلىش. ئاللاھنىڭ كەلىمىسىنى ئالىي قىلىشتا بىر ئېغىز گەپ بولسىمۇ بولىدۇ. توقپوقى پاسىقى بەش-تۆتىنچى يەردە مۇسۇلماننى يا دىننى ھاقارەتلەيدىغان بىر گەپنى قىلىۋاتقان بولسا، ياكى مۇجاھىد، مەلۇم بىر ياخشى تەقۋا دەپ بىلىنگەن ياخشى بىر كىشىلەرنى ھاقارەت قىلىۋاتقان، كەمسىتىۋاتقان بىر سورۇنغا كەپ قالغان بولسا، شۇنداق ئورۇندا بىر ئىككى ئېغىز ھەق گەپنى قىلىپ، ئاشۇلارنىڭ زۇۋانىنى جىمىقتۇرۇشنىڭ ئۆزىمۇ شۇ ۋاقىتتا ئاللاھنىڭ كەلىمىسىنى شۇ يەردە ئالىي قىلىش ئىكەن بولىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشىغان ھەر خىل گەپ-سۆزلەر، ھەر خىل ئىش-ھەرىكەتلەر، ئۆزىمىزنىڭ ھاياتىمىز، ھايات بەك قىسقا. مۇشۇ ھاياتىمىزغا شۇ ئىشنى سىغدۇرۇپ بىر پىلان قىلساق، ئاللاھنىڭ دىنىغا نۇسرەت بەرسەك، بۇنىڭدىن كېيىن ئاللاھنىڭ دىنىغا بەرگەن نۇسرەتتىن كېيىن ئاللاھ بىزگە نۇسرەت بېرىدۇ. ئەنەس رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ: انصر أخاك ظالما أو مظلوما. فقال رجل: يا رسول الله، أنصر إذا كان مظلوما. مەن، سەن قېرىندىشىڭغا زالىم، مەزلۇم بولسىمۇ، زالىم بولسىمۇ ياردەم بەرگىن، دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېگەندىن كېيىن بىر ئادەم دېدى: يا رەسۇلاللا، ئۇ قېرىندىشىم مەزلۇم بولاپ قالسىلا ئۇنىڭغا ياردەم قىلىمەن. يەنى زۇلۇمغا ئۇچراپ كەتكەندىن كېيىن ئاشۇنى قوغدايمەن، شۇنىڭ يېنىدا تۇرىمەن، شۇنىڭ گېپىنى قىلىشىپ بېرىمەن، ئەمما زالىم بولسا ئۇنىڭغا قانداق ياردەم بېرىمەن، دېدى. قانداق ياردەم بېرىمەن دېگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: تمنعه، تهجره أو تمنعه، بۇنى چەكلەيسەن. فذلك نصره، يەنى ئاشۇ سېنىڭ چەكلىگىنىڭ ئاشۇ ئادەمگە، ئاشۇ زالىمغا ياردەم بەرگەنلىكىڭ. گەرچە ئەمدى سېنىڭ قېرىندىشىڭ دېگەن مۇسۇلمان، مۇسۇلمانمۇ بەزى ۋاقىتتا زالىم يولغا چۈشۈپ قالسا، باشقىلارغا زۇلۇم قىلىپ قالسا، ئۆزى بىلمەي ياكى بولمىسا شەيتان ئازدۇرۇپ، نەپسىنىڭ كەينىگە كىرىپ، ئاشۇنداق ئازدۇرۇپ قالسا، شۇ ۋاقىتتا ئاشۇ زالىمغا، زالىمنىڭ ئېغىزىنى توسىسەن، قولىنى توسىسەن، ھەرىكىتىنى توسىسەن، زۇلۇم قىلىشتىن چەكلەيسەنكى، زالىم بولغان ۋاقتىدىكى شۇ زالىملىقىغا سەن توسالغۇ بولالىساڭ، زالىم قېرىندىشىڭغا سەن ياردەم قىلغان بولىسەن، نۇسرەت بەرگەن بولىسەن، دېدى. دېمەك، مانا مۇشۇ نۇسرەت مەسىلىسى ئەۋۋەل بىر-بىرىمىزگە نۇسرەت بېرىش. ئەمما ئايەت كەرىمىنىڭ حتى يغيروا ما بأنفسهم دېگەن بۇ ئايەت كەرىمىدە تەپسىر تەبەرىدە قىلغان تەپسىر، بظلم بعضنا واعتداء بعضهم على بعض، فتحل بهم حينئذ عقوبته وتغيير دېگەن، وتغييره دېگەن بۇ شەكىلدە تەپسىرلەپتۇ. بۇ بىر مىللەت مۇشۇ ئۆزى ئۆزئارا بىر-بىرىگە زۇلۇم قىلسا، ئىچىدىن بىر-بىرىگە رەھىم قىلمىسا، بىر-بىرىگە زۇلۇم قىلسا، ئۆزئارا بىر-بىرىگە تاجاۋۇز قىلسا، ھەققىنى، ھۆرمىتىنى قىلمىسا، بىر-بىرىنى كۆزگە ئىلمىسا، ئېھتىرام قىلمىسا، مانا مۇشۇ ۋاقتىدا ئاشۇ ئاللاھ بەرگەن نېمەتنىڭ كۆتۈرۈلۈپ كېتىشىگە سەۋەب بولىدۇ، دەپ تەپسىر تەبەرىدە بۇ ئايەت كەرىمىنى مۇشۇ شەكىلدە تەپسىرلەپتۇ. ئەسلىدە مۇئمىن مۇئمىننى ھۆرمەت قىلىش، مۇسۇلمان مۇسۇلماننى ھۆرمەت قىلىش ۋاجىپ، جامائەت. باشقا مۇسۇلماننى ھۆرمەت قىلىمىز، سەۋەبى نېمە؟ ئۇرۇق-تۇغقىنىمىز بولمىسىمۇ، ئۇستازىمىز بولمىسىمۇ، ئانىمىز، دادىمىز بولمىسىمۇ، مۇسۇلمان بولغانلىقىغا ھۆرمەت قىلىمىز. مۇسۇلماننىڭ ئۈستىگە مۇسۇلماننى ھۆرمەت قىلىش ۋاجىپ. مۇسۇلماننىڭ ئۈستىگە مۇسۇلماننى ھۆرمەت قىلىش ۋاجىپ. ئاشۇ مۇسۇلماننى ھۆرمەت قىلمىساق، ئۇ ھۆرمەتمۇ ئاياندا قالسۇن، كەمسىتسەك، كۆزگە ئىلمىساق، ئۆزىمىزدىن كىچىك سانىساق، ئۆزىمىزنى بەكرەك چوڭ سانىساق، مانا مۇشۇ ئاللاھنىڭ بىزگە بېرىۋاتقان نېمىتىنىڭ كۆتۈرۈلۈپ كېتىشىگە سەۋەب بولىدىغان سەۋەبلەر دەپ چۈشەندۈرۈپتۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، ئۆزئارا بىر-بىرىمىزگە رەھىم قىلمىساق، يەنى مۇشۇ ھاياتتا مۇشۇنداق غاپىللارچە ئۆتۈپ كەتسەك، ئاللاھنىڭ نۇسرىتى بىزگە قانداقمۇ كېلىدۇ؟ دېمەككى، نەتىجىدە بىز ئاللاھنىڭ نۇسرىتىنى ئۆزىمىزگە كەلتۈرىدىغان، ئاللاھنىڭ نۇسرىتىگە ئېرىشىدىغان بىر يول نېمە دېسە، ئەۋۋەل بىر-بىرىمىزگە ياردەم بېرىش. بىر-بىرىمىزگە، يەنى مۇسۇلمان، مۇئمىن بىر-بىرىگە ياردەم بېرىش. قولىمىزدىن كەلگەنچە پۇل بىلەن ياردەم بېرەمدۇق، گەپ بىلەن ياردەم بېرەمدۇق، تەبەسسۇم بىلەن ياردەم بېرەمدۇق، بىر ۋاق تاماق بىلەن ياردەم بېرەمدۇق، بىر-بىرىمىزگە ياردەم بېرىش. يەنى مۇسۇلمان مۇسۇلمانغا ياردەم بېرىش. انصر أخاك، قېرىندىشىڭغا ياردەم بەر، دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قېرىنداشلىققا ياردەم بېرىش، ئۆزئارا بىر-بىرىمىزنىڭ غېمىنى قىلىش، بىر-بىرىمىزنىڭ قولىمىزدىن كېلىدىغان ئىش بولۇپ قالسا قىلىشىپ بېرىشنى ئىبادەت، ئىبادەت دەپ سانىغان ۋاقتىدا، نەپلى ناماز ئوقۇغاندىنمۇ بەكرەك ساۋاب بولىدۇ دەپ سانىغان ۋاقتىدا، بىر-بىرىمىزگە سىلە رەھىم قىلغان ۋاقتىدا، بىر-بىرىمىزنى ئايىغان ۋاقتىدا، بىر-بىرىمىزنىڭ قەدىر-قىممىتىگە يەتكەن ۋاقتىدا، ئاندىن ئاللاھنىڭ نۇسرىتى بىزگە كېلىدۇ. ئاللاھنىڭ نۇسرىتى بىزگە كەلسە، بىز قانداق قىلىمىز؟ ئىنساننىڭ چوڭ ئۈچ خىل دۈشمىنى بار دەپ ئالىملار خۇلاسە قىلىدۇ. ئۈچ خىل دۈشمەندىن بىرىنچىسى نەپس. ئەۋۋەل نەپسىمىزگە تاقابىل تۇرالىغۇدەك تەۋھىد، ئېتىقاد، ئىمان بولماي تۇرۇپ، ئۇ ئىككىنچى بىر ئىشنى قىلىش مۇمكىن ئەمەس. دىنىي نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، تارىختا چوڭ ئىشلارنى قىلغان ھەر قانداق مۇسۇلمان مۇئمىن، ئۇ ئەۋۋەل ئىمانى، تەۋھىدى، ئېتىقادى جەھەتتە ناھايىتى كۈچلۈك بولغان، ئۆزىنىڭ نەپسىنى يەڭگەن، نەپسىگە ئالدانمىغان. چۈنكى نەپس ھەر بىر ئىنساننىڭ ئىچىدىكى داۋاملىق ھەمراھ بولۇپ تۇرىدىغان بىرىنچى دەرىجىلىك دۈشمەن دەپ ھېسابلىنىدۇ. ئەۋۋەل نەپسىمىزگە غالىب كېلىمىز، يەنى نەپسىمىزنى يېڭىمىز. ئاللاھنىڭ نۇسرىتى بىزگە بولغان ۋاقتىدا. ئۇ ئاللاھنىڭ نۇسرىتى بىزگە بولمىسا، بۇ ھېلىقى 4000، 5000 كىلومېتىر يىراقتىكى دۈشمەن ئاياغدا تۇرسۇن، ئۆزىمىزگىمۇ ئىگە بولالمايدىغان يەر بار. ئاللاھنىڭ نۇسرىتى بولمىسا. ئاللاھنىڭ نۇسرىتى بولغان ۋاقتىدا ئەۋۋەل ئۆزىمىزگە ئىگە بولىمىز. ئىككىنچى، مۇسۇلماننىڭ، مۇئمىننىڭ ئىككىنچى دۈشمىنى شەيتان. إنه لكم عدو مبين. ئوپئوچۇق دۈشمەن دەپ قۇرئانى كەرىم بىزگە چۈشەندۈرگەندەك شەيتان. بۇ شەيتان داۋاملىق بىزنى ۋەسۋەسە قىلىپ تۇرىدۇ ۋە شۇنىڭدەك ئادىمىي شەيتانلار. بەزى ئادەملەر بار، قارىسا ئادەمگە ئوخشايدۇ، ئەمما شەيتان. قۇلاققا كېلىپ گىدىن-گىدىن قىلىدۇ. گەپنىڭ مەزمۇنى ئىنساننىڭ ئىچىگە قورقۇنچ سالىدىغان، ئىنساننى داغدام ئېتىقادتىن توسىدىغان، داغدام ئاللاھقا بولغان سەمىمىي ئىرادىنى چەكلەيدىغان مۇشۇنداق گەپ قىلىدىغان ئادەملەر بار. بۇلارنى بۈگۈنكى زاماندا بەك دىققەت قىلمىساق، جامائەت، ئادىمىي شەيتانلار بىزنى ئازدۇرۇپ كېتىدۇ. بۇنداق ئادىمىي شەيتانلاردىن ۋە ئەمەلىي شەيتانلارنىڭ شەررىدىن ئاللاھقا سېغىنىپ پاناھ تىلەيمىز. نېمە ئۈچۈن بەزى مۇسۇلمانلار تۇرۇپ-تۇرۇپ، بىر بىلەن تۇرۇۋاتقان مۇسۇلمانلار جامائەتچىلىكتىن يوقاپ كېتىدۇ، ئوتتۇرىدىن يوقاپ كېتىدۇ ياكى خىزمەتتىن يوقاپ كېتىدۇ؟ ئاشۇ بىر شەيتان ئاشۇ تەسىر قىلىدۇ-دە. يا پۇلغا قىزىقىدۇ، يا قىزىقىدۇ، ياكى بىر جايغا بېرىپ كەلگەن ئادەم دىققەت قىلىڭلار، مانا پالان يەردە مۇناپىق بار. ئەسلىدە جامائەت، مۇناپىق مۇئمىندىن قورقامدۇ، مۇئمىن مۇناپىقتىن قورقامدۇ؟ دەپ باقىڭ قېنى. مۇناپىق مۇئمىندىن قورقۇش كېرەك. سەن مۇئمىن بولساڭ، نېمە دەپ قورقىسەن مۇناپىقتىن؟ نېمە دەپ قورقىمىز مۇناپىقتىن؟ ئۇ مۇناپىق بولسا، مۇناپىقلىقىنى مەخپىي، ناھايىتى كۆرگەن توخۇدەك ئاۋايلاپ تۇرۇپ قىلىدۇ. ئاشكارىلاپ قىلىشتىن قورقىدۇ ئۇ. چۈنكى ئۇنىڭغا جان تاتلىق، قورقىدۇ. شۇنىڭ مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئەۋەگە بارساق، مۇناپىق بار دەيدۇ، مەيەگە كەلسەك، رەسىمگە چۈشۈپ قالساق، بىر يەردە جۈمە دەيدۇ. بۇ مۇئمىن دېگەن ئانداق قورقۇنچاق بولمايدۇ. مۇئمىن دېگەن داغدام تۇرىمىز، گەدىنىمىزنى تىك تۇتۇپ، جانلىق تۇرىمىز. مۇناپىقتىن قورقىدىغان گەپ بولمايدۇ مۇئمىن دېگەن. مانا بۇ ئىككىنچى دەرىجىلىك دۈشمەن بۇ. يەنى ئاللاھ بىزگە نۇسرەت بەرسە، بۇ نۇسرەت بىلەن بىز ھەقىقىي شەيتاندىن ۋە ئادىمىي شەيتانلاردىن ئۆزىمىزنى ساقلىيالايمىز ۋە بۇلارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىمىز. ئۈچىنچى دۈشمەن بىزنىڭ مۇشۇ ھازىرقى يۇقىرىدا دەپ ئۆتكەندەك تېخى ساۋادى چىقمىغان، يەنى ئوقۇتۇش يېشىغا تولمىغان 4 ياشلىق بالىدىن باشلاپ، تاكى ئۆلۈپ كەتسىمۇ بىر ئىمان بىلەن كەتكىلى قويماي، داۋاملىق كۇپۇرنى، مۇناپىقلىقنى، جاسۇسلۇقنى شۇنىڭ قۇلىقىغا تەلقىن قىلىپ ئۆگىتىپ تۇرغان شۇنداق بىر دۈشمەن بار ئەمدى. بۇ دۈشمەن فىلىستىندىكى مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا زۇلۇم قىلىۋاتقان دۈشمەندىنمۇ بەتەر. ۋە دۇنيانىڭ باشقا يەرلىرىدىكى مۇسۇلمانلارغا زۇلۇم قىلىۋاتقان دۈشمەنلەردىنمۇ بەتەر، ناھايىتى ئەسكى دۈشمەن. قانداق ئەسكى، ئۇنىڭغا سېلىشتۇرغان قانداق ئەسكى دېگەندە، مۇسۇلمان مۇئمىن ئادەم دېگەنگە شاھادەت ئۆلۈمى ياخشىلىق بىلەن، كەلىمە شاھادەت بىلەن ياكى ھەقىقىي شېھىتلىك بىلەن كېلىدىغان ئۆلۈم، بۇ بىر شەرەپ بىلەن. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ جامائەت؟ ئەمما بىزنىڭ ۋەتەندە قانداق بولۇۋاتىدۇ؟ ئۆلىدىغان ئادەمنىمۇ خاتىرجەم ئۆلگىلى قويمايدۇ ئەمدى. ئەي، ئۆلسەڭمۇ بىر ئىمانسىز كەتسەڭ بولىدۇ. مۇشۇنى بىلىمىزغۇ جامائەت. ئۆلسەڭمۇ مۇشۇ دۇنيادىن ئىمانسىز كەتسەڭ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ دۈشمەن جامائەت ھېچنېمىگە ئوخشىمايدۇ. ھېچنېمىگە ئوخشىمايدۇ. 4 يېشىدىن باشلاپ پەرزەنتلەردىن باشلىسا، چوڭ ئوغلىنى تېخى خاتىرجەم قويمىسا، ئوتتۇرا ياشنى تېخى خاتىرجەم قويمىسا، قېرىنى تېخى خاتىرجەم قويمىسا، ئۆلۈپ كېتىدىغان ۋاقىتتا بىر خاتىرجەم مۇسۇلمانچە بىر جىنازا نامىزىنى چۈشۈرۈپ ناماز ئوقۇغىلى قويمىسا، مۇشۇنداق قىلسا، ئەمدى بۇنىڭدىن بەتەر دۈشمەن بولمايدۇ. ئويلاپ باقايلىكى، بەزى ما يەرلىك قېرىنداشلىرىمىزغا شۇنداق چۈشەندۈرىمىز. ئاراكاندا زۇلۇم بار، فىلىستىندا زۇلۇم بار، پالان يەر، تامام بۇ يەردە زۇلۇم بار. ما بىزنىڭ بېشىمىزدىكى زۇلۇم ھېچنېمىگە ئوخشىمايدۇ. بىزگە نېسىپ بولمىدى، قولىمىزغا قورال ئېلىپ، ۋەتەندە قارىمۇ قارشى خىتايغا مۇنداق بىر تۇرىدىغان بىر ئىرادىنى رەببىمىز ۋاقتىنچە بىزگە بەردى. ئىنشائاللا بۇ كېلىدۇ. بۇ كېلىدۇ. ئەمما قېرىنداشلىرىمىزدا بۇ نېمەت بار. مۇئمىن دېگەن ئۇ داغدام ئىمان ئېتىقاد بىلەن ئۆلۈشنى شەرەپ دەپ بىلىدۇ يا ئۇنى. بىز مادەم قۇرئانغا ئىمان ئېيتتۇق، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىگە ئىمان ئېيتتۇق، بۇنىڭغا ئىشەندۇق. مۇسۇلمان ئۇنى ھالاكەتچىلىك، زىيان، بىچارىلىق دەپ چۈشەنمەيدۇ. ئەمما بىزنىڭ ۋەتەندە مانا بۇ زالىم مۇشۇنداق زۇلۇم قىلىۋاتىدۇ. ئەمدى مۇشۇنداق زۇلۇم قىلىۋاتقان ئاشۇ دۈشمەنگە قانداق قىلىش كېرەك؟ ئاللاھنىڭ نۇسرىتى بولمىسا بىزنىڭ قولىمىزدىن بىرنېمە كەلمىدى. دۇنيالىدىن بىرنېمىنى ئۈمىد قىلىپ باقتۇق، دەپ باقتۇق، تېخى مۇشۇ ئۇقماي قالغان ئوخشايدۇ مۇشۇلار. بۇنى ئاشۇ ھەر خىل دەپ باقساق، ھەممە يەردە، ھەممە ئادەم دېدى، بۇ دىننى تاقەتكە چۈشەرمىز دەپ باقتۇق، ئەمما بۇنىڭ ھەممىنى بىلىپ بولاپ، مانا مۇشۇ يېقىندا 40 دانە قېرىندىشىمىزنىڭ ئۆزىنى ۋەتەنگە قايتۇرۇپ ئەكەتكەنلىكىنىڭ ئۆزى، ئۇ نەدە قالدى؟ پالان يەردە پارلامېنتنىڭ قانۇن چىقىپتىمىش، پوكۇن يەردە ئوۋلاپتىمىش، بوۋلاپتىمىش، قېنى ئۇ گەپ؟ نېمىگە پايدا قىلىدۇ ئەمدى؟ پەقەت وما النصر إلا من عند الله العزيز الحكيم. نۇسرەت پەقەت ئەزىزۇل ھەكىم بولغان ئاللاھ تەرەپتىن كېلىدۇ، جامائەت. ئېنىڭدىن باشقا يەردە نۇسرەت يوق. شۇنىڭغا ئاللاھنىڭ نۇسرىتىگە ئېرىشىش ئۈچۈن بىز ئەۋۋەل ئۆزىمىزنىڭكى ھاياتىمىزدا قېرىنداشلارغا نۇسرەت بېرەيلى. يەنى قېرىنداشلارغا ياردەم بېرەيلى. قولىمىزدىن كېلىشىچە. ئاللاھنىڭ دىنىغا ياردەم بېرەيلى. ئاللاھنىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن مېنىڭ قولۇمدىن نېمە كېلىدۇ؟ ھېچ بولمىغان ۋاقتىدا مۇشۇ مەسچىتنى سۈپۈرۈپ قويساق، مۇشۇ بىر خىزمەت. مۇسۇلمانلار ناماز ئوقۇيدىغان يەر. كىچىك بولسۇن، چوڭ بولسۇن، مېنىڭ قولۇمدىن نېمە كېلىدۇ دېگەن مانا مۇشۇ مەزمۇنلار ئاللاھنىڭ دىنىنى ئالىي قىلىشقا، ئاللاھنىڭ دىنىغا نۇسرەت بەرسەك، ئاندىن رەببىمىز بىزگە نۇسرەت بېرىدۇ دەپ، مۇشۇ ھەقتە مۇشۇنداق چۈشىنىمىز. قالغىنىنى ئىنشائاللا بۇ مەزمۇندا باشقا ئۇستازلارمۇ توختالغان يا بۇنىڭدىن كېيىن توختىلىشى مۇمكىن. ئاللا ھەممىمىزدىن رازى بولسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء.